اے پھر میں لجا تے گاڑی ساݙی تے۔ ہڈی آتی ہے۔ ہڈی آتی ہے۔ ماحول آخری اڄ دا۔ سنگا ݙسے تو صحیح۔ میں لوکیشن تے پڑا ہے، پھر او کھارے۔ اے سمجھ رہے۔ او میرا مالک، اپݨے آپ نہ رکھ۔ پہاڑ دے وچ عوام وسدی پئی۔ وہ کون سی بستی تھی جس میں وہ بستی تھی، اس کے بسنے سے میرے دل کی ہستی بستی تھی۔ ہاں جی۔ ہاں۔ ہاں، وہ ہے، آپ کو پتہ ہے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ نظارے، نظارے، نظارے۔ چس ہے پیر، فل چس ہے۔ ودے رہوں بابا، گزران والا گھر نہ لبھے ساکوں۔ کالے پہاڑ سے۔ واہ، واہ، واہ۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ ویندے سنگت گزران تے پیوں، اللہ خیر کرے۔ آپ بھی ݙے جاؤ۔ السلام علیکم سنگت، خیر ہے، ٹھیک ہو، فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ تہاکوں وسدا رکھے، آباد تے شاد رہو، مہربانی۔ ہاں، اسیں گزران تے سیر کٹے ویندے، اللہ دی پاک خیر ہوئے۔ ماحول ہی ݙکھیندے ہیں۔ کیڑھی جا تے ویندے پئے؟ اصل وچ پیر اصغر۔ اچھا۔ نال اے پہاڑ ہے سارا۔ ٹھیک۔ سامان سنگت لوڈ کرا تھا۔ اللہ خیر کرے، سامان لوڈ تھی ونڄے تے ولا روانہ تھینے۔ باقی نویں کم دی ترتیب ݙکھیندے اڄ۔ اللہ خیر کرے، اللہ رحمت کرے۔ ٹھیک ہے جی۔ کیا کریں بھائی؟ پاݨی چیک کریں نا بھائی۔ وݙی آتی۔ سفر تے ونڄݨا سنگت، ایں وجہ کہ پاݨی شاݨی بندہ چیک کر گھندے۔ باقی اللہ رحمت کرے، اللہ خیر کرے۔ پہنچ کے کم والی جا تے سنگت، ولا تہاکوں ماحول ݙکھیسوں، اللہ خیر کرے۔ حیاتی دی خیر ہوئے، سارے دوست یار دعا کیتی کرو، ساݙے حق ہے یار، جتنا دوستی ہو۔ اساں تہاݙے حق دعا کروں، تساں ساݙے حق دعا کیتی کرو۔ بس دعائیں دے طلبگار ہیں میرے پیارے دوست، میرے پیارے بھرا۔ اللہ تہاکوں دیر تک سلامت رکھے، تہاݙی حیاتی دی خیر ہوئے یار۔ جتھ وسو، خوش وسو۔ سیلاب زدگان واسطے بھی سارے دوست دعا کرسو یار۔ مولا مہربانی کرے، مولا انہاں دی مشکل ٹالے۔ اللہ بھلائی کرے۔ پیر اڄ ماحول آخری بݨے پئے، سفر ہی پہاڑ دا ہے۔ ماحول اڄ ماشاءاللہ، ٻی ڳالھ کائنی، اڄ اڳلی وار کیوں گرمی ہئی، اڄ ماحول وی آئی پئی ہے، بارش دا ماحول بݨیا کھڑے، ٹھڈا ماحول بݨیا کھڑے۔ میں کوڑ تے نہیں مریندا پیا اڄ۔ سردار، اڄ تیری ٻی ڳالھ کائنی خان، یکا کوڑ مردی گلاک دے وچ، اڄ سارا سچ ہے۔ اڄ سارا سچ ہے، ݙیکھ ماحول۔ سنگت چیک کرو، تساں آپ چیک کرو سنگت۔ بادل ہے، ٹھیک ہے۔ اے میں دا رستہ ہے۔ اے پہاڑ ہے۔ اڄ ٻی ڳالھ کائنی، اڄ علی عالم وی ساݙے تک بڑا ہاں پئی۔ میں اڄ کوڑ مریندا کائنی۔ خاص طور تے پہاڑ تے ویندے ٻہوں ڳالھ ہی سدھیاں کیتیاں کر۔ بس سفر ہوندے مطلب کوڑ تھک پاویں۔ کوڑ میں مریندا، توں مریندا؟ میں سنگت پتہ ہے۔ سنگت کوں پتہ ہے کہ جہاں دا کوڑا۔ منیر کوں تاں تیرا پتہ ہے، بے ایمان بندہ ہے توں۔ کون میں؟ چاڑھی تے ٻہوں وݙی ہے۔ فورٹ نمرو نال وݙی ہے۔ اے دا فورٹ نمرو جا کشا کری نا۔ اچھا۔ وݙی آتی ہے، وݙی آتی۔ چیک کرو سنگت، ماحول چیک کرو، ݙیکھو چاڑھی چیک کرو۔ کیا بات ہے۔ پہاڑ دے وچوں روڈ کڈھی کھڑے، سنگت چیک کرو۔ اے غلطی کیتی، کیوں کڈھنے آکھ نے؟ غلطی کیتی، انہاں دا کم نہ بݨدا ہی، میرے کنے پہلے مشورہ گھنے نا، واسطے کڈھنا ہے روڈ اتھوں۔ ایویں نا؟ اے ٻہوں وݙی غلطی کریندے، ایں وجہ کہ نقصان تھیندے نے، میرے کنے مشورہ نہیں گھندے نا اے۔ گاڑی ٻݙ ڳئی، ہݨ بندہ کیا کرے اتھاں؟ روڈ بݨدا پیا کتھوں؟ میرے کوں کال کیتی ہے، اے بابا پیسے بھیجو۔ ہاں یار۔ روڈ بݨیندے پیوں۔ ہاں یار۔ میں پیسے جو بھیجے نا، ٹھیک ہے۔ والا روڈ پہاڑ دے وچوں کاٹی تے جانا۔ سب کیتے میں یار تیرے۔ ہݨ ݙیکھ، کیڑھی چاڑھی ہے، کتھاں لائی ہے، اے ݙیکھ۔ وݙی غلطی کیتی میں۔ اے ہݨ تلے جھک کے۔ ݙیکھو سنگت۔ بارش آئی ہے تے پہاڑ ہݨ کلی صاف صاف ٹھیک ہے۔ اس سے بڑے خطرناک روڈ ہیں یار۔ استاد گھر میں کم صحیح دی اساں کن سے۔ چلو چیک کرو، روڈ چیک کرو، ساری جھک ہے۔ اے ماحول آخری کہ نہیں، اڄ ݙسیسو سہی۔ میں استاد آ، کݙݨ کر کے لوکیشن دے پچھوں ختم تھی ڳئے۔ چیک کرو۔ او عمران ہے، استاد کوں پتہ ہے۔ واہ، کیا نظارے ہیں۔ اوݙے تے ہک گھر نہیں نظردا۔ ایݙے تے کوئی گھر ہی کائنی، کجھ کائنی۔ ایݙے نہ لوکیشن ویندی کائنی پیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ وݙی آتی مرشد، مرشد اکھیں میرے والی سائیڈ تے ہیں، اُݙے پردے نہ ونڄیں۔ ساری چیک کے مرشد۔ ہاں، ادھر کوئلے کی کان میں گئے ہیں آج، کالے پہاڑ میں۔ تھوڑا اردو میں بات کرو نا۔ اردو ہم کرتے ہیں نا، ہماری اردو پھنس جاتی ہے۔ کوئی بات نہیں، آپ اردو میں کرو۔ ہاں، اردو میں بات کیا کریں آپ بھی۔ وہ میں جو تو کرتا ہوں۔ یہ اتھوں سے اب کدھر جائیں گے؟ یہ اتنا بڑا روڈ ہے، گھر اتھے ہے کونی۔ کیا بات۔ نئے والے رستے بݨے، نئے والے رستے ہی ہے۔ اے پھر نئے جا تے گاڑی ساݙی تے پھٹی آتی، پھٹی آتی سنگت۔ ماحول آخری اڄ دا۔ سنگت ݙسیسو سہی۔ میں لوکیشن تے پڑا ہے، پھر او کھارے۔ اے سمجھ نہ پیا۔ او میرا مالک، اپݨے آپ نہ رکھ۔ پہاڑ دے وچ عوام بستی پئی ہے۔ وہ کون سی بستی تھی جس میں وہ بستی تھی، اس کے بسنے سے میرے دل کی ہستی بستی تھی۔ ہاں جی، ہاں۔ ہاں، وہ ہے، آپ کو پتہ ہے۔ ہائے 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 ہائے۔ نظارے، نظارے، نظارے۔ چس ہے پیر، فل چس ہے۔ ودے رہوں بابا، گزران والا گھر نہ لبھے ساکوں۔ کالے پہاڑ سے۔ ساکوں سنگت دا پتہ گھر کیڑھا ہے۔ گھر ہݨ اتھاں ترے آ ڳئے پیر۔ پتہ کیڑھا گھر ہے؟ ݙیکھو سنگت، پہاڑ جو دنیا وسدی پئی ہے، قسم ہے۔ ہائے ہائے۔ سنگت ماشاءاللہ کم والی جا تے پہنچ ڳیوں۔ تے اللہ خیر کرے، اتھاں کم کرݨے۔ اتھاں ہی لاوݨا ستارہ ماشاءاللہ۔ اچھا۔ اے جو ہے سنگت۔ بݨی پئی ہے جلسہ۔ کھولو سامان۔ اے سنگت پہاڑ دے وچ گھر ہے۔ اتھاں کم کرݨا ہے، اللہ خیر کرے۔ ماحول آخری ہے سنگت ماشاءاللہ۔ یکا دوسرا دے ویلی کوڑ مریندا، لی کوڑ مریندا، اڄ کوڑ۔ ہاں۔ اے ہݨ نواں بݨایا نا پیر نے۔ آندا فون کیتے سر۔ ماشاءاللہ سنگت سامان لیندے پئے۔ سامان لے ویسی والا، چیک کرو ماحول ٻاہر دا۔ اللہ خیر کرے۔ اتھاں ہی کم کرݨے۔ ماحول سنگت اڄ تاں ماشاءاللہ میاں میاں ہے۔ میں آواں کیا پیر نہیں چاہیے؟ ہیں؟ آ رکھے نا، میری منہ دا خیال کریں، میں تاں منہ نکل ونڄاں۔ سنگت، کعبہ آ ڳیا، پنڈ آ ڳئی۔ جوان ساݙے بھیڑے لا سنگت۔ کھیل استاد کھیل۔ مار پی۔ وݙی آتی۔ خدمت دار ہے نا، عربی اے ڳالھ کہہ نہیں سر۔ میں دی پنڈ ݙیو کتھاں۔ سنگت ماشاءاللہ کم کوں چھکی پئن جوان۔ اللہ خیر کرے، اے مکا کے ولا ویسوں پئے۔ تہاکوں بعد ماحول ݙکھیسوں پہاڑ دا۔ وݙی آتی مرشد، وݙی آتی۔ اتھاں وی لڳسی۔ توں پرو جی مار کے دا۔ اے ماری دی پئی نہیں کھڑا۔ سنگت اتھاں وی لڳسی، اس چار چفیرے لڳسی میں۔ اے دی کا پہاڑ دا۔ ٹھیک ہے۔ اے سارا پہاڑ ہے اُݙے۔ ماشاءاللہ ماحول آخری بݨیا پئے۔ اے ٹائر پتہ ہے استاد؟ اے ٹائر پتہ ہے؟ چیک، چیک بلوچ کم کوں چیک۔ وݙی آتی۔ چڑھ ونڄ استاد، چڑھ ونڄ۔ وݙی آتی بلوچ، وݙی آتی۔ اچھا۔ سا کم کوں چھکو بس۔ واہ واہ، واہ واہ۔ سنگت، جوان ساݙے کم کریندے پئن۔ ساکوں ایݙو دا ماحول پسند آئے۔ میں تے مرشد نکل آئے ایݙے ماحول ݙیکھݨ۔ کیویں مرشد؟ ݙیکھ سکون ہے، سناٹا ہے، نہ کھڑکار، نہ شکار، کجھ شے کائنی۔ ہاں۔ ہیں جا تے آوݨ دی چس آندی ہے خان۔ پر اے دنیا ہے، اتھاں سکون مشکل ہے۔ سکون جیویں قبر اچ حیاتی تیݙی ہوئے، سکھا ہوئے۔ ݙیکھو سنگت، بندہ نہ بندے دی ذات اتھاں۔ وݙی آتی، وݙی آتی مرشد، وݙی آتی۔ آخری ماحول ہے پیر، اے نہہ دا رشتہ ہے سنگت نال، اے نہہ گزردی پئی اتھاں۔ ݙیکھو پہاڑ، وادیاں، ہم پہاڑوں میں پھر رہے ہیں۔ جلو پیر۔ آؤ، آؤ، آؤ۔